ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਕੀ ਕੰਟੀ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਦੱਸਣੀ ਆ ਤੇ ਉਮੀਦ ਹੈ ਤੁਸੀਂ ਪਸੰਦ ਕਰੋ ਤੇ ਮੌਸਮ ਵੀ ਬੜਾ ਸੋਹਣਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਟਸ ਵੈਰੀ ਨਾਈਸ ਇਟਸ ਵੈਰੀ ਬਿਊਟੀਫੁਲ ਲਵਲੀ Nice blue sky. It's very, very nice. MashaAllah, it's beautiful. उधर थोड़ी जी तो खत्म हो गई है बाह. फिर भी उसने बावजूद MashaAllah, it's nice. امید ہے تساں کی ویڈیو پسند آئی سی انشاءاللہ خان صاحب نے سپیشل میں تساں تے رپورٹ کیتی ہے امید ہے تساں کی ویڈیو پسند اچھی چینی ہے تے پلیز پسند آئی لائک کریا شیئر کریا تے بیل والی گھنٹی دبانا بالکل نہ بھولیا او جی ٹلی دی ہے تے چینل کی سبسکرائب کرنا پلیز تے تسیں ان اپ تکی جو نئی تو نئی ویڈیو انشاءاللہ انشاءاللہ زبردست دب کے رکھو یہ خان لے تجھے دل کر اس سے